بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو۔ اج میں موجود ہاں ڈڈیال شہر وچ، اور اج جیہڑی ماڑی ویڈیو ہے، او مقبول بادشاہی چوک اپر ہے۔ جیسا کہ تساں کی پتہ ہی ہے کہ پرانا ڈڈیال زرخیز زمین، باولیاں کنواں اور خوبصورت حویلیاں نے، اتنا خوبصورت شہر سی ہے کہ او تکنے نال تعلق رکھنا سی ہے۔ اور اس جگہ پر اک جیہڑا سی چھمک مقام سی، جس کی چار دروازے یا چار رخ سن۔ اسی چوں دروازیاں نی وجہ سے اسی چھمک آخنا سی کہ آخیا جانا سی کہ مطلب کہ چار دروازے۔ ایک اور روایت وچ اچھنا ہے کہ اسی جیہڑا ہے نا ایک تجارتی منڈی ہونی سی ہے، جس کی لوگ تجارت نی غرض واسطے چوں طرفوں اچھنے سن۔ تو او وی جیہڑا اس نی وجہ سے او کافی مشہور سی ہے۔ تو اس پرانے ڈڈیال نی یاد کی تازہ کرنے واسطے ڈڈیال مقبول بادشاہی چوک کی چار دروازے دتے گئے اور اپنے ہیرو اور نوجوان نسل نی رہنمائی واسطے اتھا چار دروازے دتے گئے، تاکہ جیہڑا نوجوان نسل اپنے جیہڑے ڈڈیال نے ہیرو ہے، انہاں کی پڑھی سکن یا انہاں نے بارے جانی سکن۔ تے جلنے آں تساں کی اگے انہاں چوں دروازیاں وزٹ کرانے آں کہ انہاں دروازیاں کی کہڑے ہیروآں نال منسوب کیتا گیا، انہاں کہڑے کہڑے ناں لکھے گئے اور انہاں جیہڑے ہیرو سن انہاں نے کس وجہ سے جیہڑا ہے نا او اتھا ڈڈیال نے ہیرو کی بنتے۔ تے باقی جلنے آں تساں کی اگے چیک کرانے۔ اے مقبول بادشاہی سکوئر نا جیہڑا اندرونی حصہ ہے، اندر وی جیہڑا ہے نا اسی کی چار دروازے دتے گئے چوں سائیڈاں پر، اور اے بورڈ لگایا مقبول بادشاہی سکوئر نا، اور سینٹر وچ جیہڑا ہے ایک مینار نما جیہڑا ہے اور مینار بنایا گیا۔ تے باقی اگر نیچے تساں کی دسیا جائے تے اتھا جیہڑا کالے رنگ نا ٹائل لگی ہے یا ماربل لگا ہے، جو بہت ہی خوبصورت لگنا ہے۔ تے راتی اتھا جیہڑا اسی لائٹنگ وغیرہ کیتی گئی ہے، تے جس نی وجہ سے جیہڑا ہے خوبصورت نظر اچھنا ہے۔ اے جیہڑے اس نے کولوں نے منظر ہے۔ باقی اساں لائٹ وغیرہ، ٹیوب نما لائٹ وغیرہ نظر اچھنی ہوسی ہے، جیہڑی راتی اسی جلایا جانا ہے۔ تے راتی تساں اسی تکی سکنے ہو، نظر اچھنا ہے۔ تے اس سائیڈ سانوں جیہڑے، باقی اس نے نیچے جیہڑا ہے ٹائل وغیرہ لگی ہے، جیہڑی بہت ہی خوبصورت نظر اچھنی ہے۔ تھوڑی بارش نی وجہ سے گندی ہوئی گئی ہے، پر جیہڑا پھر وی کافی اپنی جیہڑی خوبصورتی دسنی پئی ہے۔ اے جیہڑا ہے مقبول بادشاہی سکوئر، اے اس نا اندرونی حصہ ہے۔ تے باقی اساں باہروں وزٹ کرانے آں۔ تے جی دوستو، اس ویلے اساں آئی گئے آں بیرونی دروازے پر۔ تے اس ویلے اساں جس دروازے موجود آں، اسی ناں دتا گیا ہے باب محمود ہاشمی۔ تے اگے جلنے آں، تساں چیک کرانے آں کہ انہاں نی کیا ہسٹری ہے۔ تے انہاں نی تختی وغیرہ لگی ہوئی ہے، محمود ہاشمی۔ محمود ہاشمی برصغیر پاک و ہند کی جانی و پہچانی شخصیت ہیں۔ آپ کے آباء و اجداد کا تعلق پوتھا بنگش تحصیل ڈڈیال سے تھا۔ تے تساں کی جیہڑا ہے نا تمغہ دتا گیا، حکومت پاکستان نے آپ کو تمغہ برائے حسن کارکردگی سے نوازا۔ انہاں نی جیہڑی پیدائش ہوئی سی ہے، 1920 ہوئی سی ہے۔ باقی انہاں نی وفات جیہڑی ہوئی سی ہے، 2014 وچ ہوئی سی ہے۔ تساں باقی کیمرے نظر اچھنا ہوسی ہے، باقی تساں جیہڑا ہے خود پڑھی کنے کہ انہاں کیا کیا سسٹم سی ہے۔ تے باقی جلنے آں تساں کی اگے اگلے دروازے پر وزٹ کرانے آں کہ اسی ناں کیا دتا گیا ہے۔ جی دوستو، اس ویلے اساں موجود ہاں دوسرے دروازے پر، جس نا ناں رکھیا گیا ہے باب مولوی عبداللہ سیاکھوی۔ انہاں نا بورڈ لگا ہوا ہے نیچے، ڈیٹیل جس پر لکھیا ہے مولانا عبداللہ سیاکھوی۔ مولانا محمد عبداللہ سیاکھوی سیاکھ میں پیدا ہوئے۔ باقی انہاں نے جیہڑے خاص جیہڑیاں کم سن، او ہے تحریک آزادی کے دوران آپ متعدد بار گرفتار ہوئے، دوران قید انہوں نے قرآن حفظ کیتا۔ انہاں جا قرآن حفظ کیتا سی، دوران قید حفظ کیتا سی ہے۔ تے باقی آپ عوامی شاعر بھی تھے۔ اٹھ اکھیاں کھول زمیندارا، تیرا لٹیا گیا گھر سارا۔ تے انہاں نی جیہڑی وفات ہوئی سی، 1962 وچ ہوئی سی، تے انہاں نی جیہڑی قبر ہے نا، او پرانی ڈڈیال وچ ہے۔ تے باقی جلنے آں تساں کی اگلے ہن دروازے نا وزٹ کرانے کہ اس دروازے پر کہڑے ہیرو نا ناں آ۔ جی دوستو، اس ویلے اساں موجود ہاں تیسرے دروازے پر، اور تیسرے دروازے کی جا ناں دتا گیا او باب ہے چوہدری زمان علی۔ تے باقی انہاں نی تختی لگی ہوئی ہے۔ چوہدری زمان علی ستارہ خدمت۔ چوہدری زمان علی 1898 موہڑہ کنیال میں کے ایک مسلمان مذہبی گھرانے میں پیدا ہوئے۔ تو باقی 1965 کی جنگ کے دوران سات ایمبولینس اور ضروری ساز و سامان حکومت پاکستان کو بھجوایا۔ خدمت کے صلے میں صدر پاکستان جنرل ایوب خان نے ستارہ خدمت کے اعزاز سے نوازا۔ اے جیہڑا مطلب انہاں کی ستارہ خدمت جیہڑا ہے نا، اس خدمت نے صلے دتا گیا سی۔ باقی جنہاں نی جیہڑی وفات ہوئی سی 1983، 85 سال نی عمر ہی، اور انہاں نی جیہڑی قبر ہے، او انہاں نے اپنے موہڑہ کنیال نے قبرستان وچ ہی ہے۔ تے باقی اے تیسرے ہیرو سن ڈڈیال نے، تے تساں جلنے ہن اگلا چوتھا دسنے ہیرو کیڑا آیا۔ جی دوستو، اس ویلے اساں موجود ہاں چوتھے دروازے پر۔ چوتھے دروازے جیہڑا ناں دتا گیا، او باب کیپٹن جلال خان نا ناں دتا گیا ہے۔ او ایک فوجی سن، تے اس تو علاوہ ایک اے کھلاڑی وی سن ہے۔ تے ریٹائرڈ کیپٹن راجہ جلال خان قومی ہیرو۔ اے پیدا ہوئے 15 اگست 1926 کی تحصیل ڈڈیال نے ایک گاؤں ساولاں پیراں وچ پیدا ہوئے۔ تے باقی اے ہن ایتھلیٹ سن، کھلاڑی سن، جیہڑا جیولین تھرو وچ حصہ گھنے سن، اسی انہاں جیہڑا کافی میڈل وغیرہ وی حاصل کیتے سن۔ 1971 نی جنگ وچ اے جیہڑا شدید زخمی ہوئے، دونوں بازو انہاں نے ٹٹی گئے، جس تو بعد او گیمز حصہ لینے قابل نہیں رہ سکے، کیونکہ اس ویلے گیماں حصہ گھننے واسطے بازو اور جنگھ وغیرہ صحیح سلامت ہونا ضروری ہے۔ جنگ میں ان کی فوجی خدمات کے اعتراف میں انہیں تمغۂ خدمت اور تمغۂ ہیرو کے اعزاز سے نوازا گیا۔ انہاں نی جیہڑی وفات ہوئی سی، 27 اپریل 1986 کی ہوئی سی ہے، اور کیہڑے گاؤں ہوئی سی ہے، ساولاں پیراں چ انہاں نے اتھے ہی دفن کیتا گیا ہے۔ اس چوک نا بیرونی منظر ہے، اور اساں تساں کی اتھوں جیہڑا ہے نا، باہروں کھلتے ہاں، اندرا نا حصہ دسی رہے ہاں۔ اے چوک جیہڑا ہے نا، ایک پارک نما چوک ہے، اسی تساں یہ گھاس وغیرہ لگیا دسنا ہوسی ہے، اور اندر کچھ جانور وی جیہڑے او گیٹ ہے۔ اے باقی اندر جیہڑا بنایا گیا مینار نما اور چار دروازے دتے گئے ہوئے اندر ہے، باقی اس طرح اوپر بورڈ لگایا مقبول بٹ شہید سکوئر۔ باقی اسی لائٹنگ وغیرہ وی کیتی گئی کہ تاکہ رات وچ وی جیہڑا اے نظر اچھا، بہت خوبصورت نظر اچھنا ہے۔ رات وچ اگر تساں وزٹ کرو نا، کافی خوبصورت نظر اچھنا ہے۔ اے تساں نظر اچھنا ہوسی ہے مینار نما وچ، بہت ہی خوبصورت جیہڑا نا اے چوک ہے ڈڈیال نا۔ پارک نما چوک، اسی جیہڑا ہے، اے تساں بوٹے وی نظر اچھنے ہوسن، کھنجور نے بوٹے، انہاں میوہ وی لگا ہوا ہے، تساں دسنا ہوسی ہے، جیہڑا اس نی خوبصورتی چ اور چار چاند لگانا پیا ہے۔ اے خشک میوہ ہے جسی آخنے کھنجور، خشک وچ وی اچھنا ہے تے دوسرے چ وی آئی جانا، جسا تساں کھاؤ۔ باقی ایک اور بوٹا ہے جیہڑا اس نی خوبصورتی اور چار چاند لگانا، اس بوٹے نا ناں تاں نہیں پتہ ہے، پر اس نے خوبصورتی اور چار چاند لگانا۔ جی دوستو، ساڑی اے اتنی ویڈیو سی ہے، تے جیہڑی اے مقبول بٹ شہید چوک، اس نے دروازیاں پر سی ہے کہ اس نے دروازیاں کی کہہ کہہ ناں دتے گئے اور ڈڈیال نے کیہڑے کیہڑے ہیرو ہے۔ اے تساں کی اساں دسیا ہے، تے یقیناً تساں ویڈیو پسند کیتی ہوسی ہے۔ نئی نئی ویڈیو کنے تے حاضر ہونے رہساں، تے ہن کساں اجازت، خدا حافظ۔